نبيء جي اما ڇا ٿو سمجهين؟ هلندي هلندي دنيا مون لڏڻ واري ٿي آ. عزرائيل گهر ۾ پهچي ويو آ. پڇا ٿو ڪريس تون ڪير آن؟ پڇا ٿي ڪريس تون ڪير آهين؟ چي مان اهو آهيان جيڪو رب جي حڪم سان ابي امان کان ٻچا جدا ڪندو آهيان. ابي امان کان ٻچا جدا ڪندو آهيان ۽ ٻچن کان ابو امان جدا ڪندو آهيان اهو مان آهيان. چويس ٿي ڀلا ڏي خبر ڪي وقت پورو ٿي ويو آ ڪي جهٽ ته ترس ته منهنجو ٻچو ٻاهر ويو آ عيسيٰ نبي عيسيٰ پيغمبر موٽي اچي ته مان انهيء ٻچي سان ٻه لفظ ڳالهايان پوء مان کي جهان ڇڏڻو آ هو ٿو چئي نه مان منٽ جي اڳرائي ڪندم نه پوئتي هٽندم جيڪي توکي ڪرڻو آ ڪر چئي ٿي جهٽ ته ترس ان ٻچي جي ڪري مان ڏک کاڌا، ان ٻچي جي ڪري تڪليف آيون، ان ٻچي جي ڪري مان تي امتحان آيا، ان ٻچي جي ڪري مان تي تهمتان لڳيون، ڇڙو ٻه لفظ ٻچي سان ڳالهايان، ڀلي پوء تون پنهنجي ڪارروائي ڪر، مان کي به رب ڏي وڃڻو آ، پر جهٽ ته ترسجانء. هو ٿو چئي جيڪي ڪرڻو ٿي ڪري وٺ، مهلت ڪانه ملندئي. آخر بي بي مريم هيئن نماز نيتي آ، جڏهن سجدي ۾ وئي آ، ها سمورا جو دم پرواز ٿي ويو آ. آيو جي عيسيٰ عليه السلام آيو جي نظر جو ڪئين نبي آ پر خبر غيب جي نه ٿي پئيس، هن جي ليکي تڏهن امان نماز ۾ آ. سر سجدي ۾ امان جو رکيو آ، نظر ڪانهي هن جي ليکي تڏهن امان نماز ۾ آ، پتو غيب جو چو نٿو پئي، ڪلاڪ بيٺو، ٻه بيٺو، ٽي بيٺو، نظر جو ڪري ته امان ته دنيا ۾ آهي ئي ڪونه. هٿ جي وڌائين ته امان سڌي ٿي پئي. ان مهل ٽڪر جي طرف ٻڪرارن ڏي ويو. هلو مان سان مدد ڪيو. ٻه ٽي عورتون هلن جيڪي منهنجي امان کي غسل ڏيوارن. ٻه ٽي مرد هلن جيڪي امان جو جنازو کڻي هلي دفنائن. ڇا وردي ملي؟ چوڻ لڳا، ڪير توسان هلندو؟ اهو تون آن جيڪو چوندين هڪ رب جي پوڄا ڪيو. ڪونو ربانيين. اهي وعظ ڪندين ته هڪ الله جا ٿيو، ڪير تنهنجي ڪڍ لڳندو؟ ڪوئي به توسان نه هلندو. عورتون به نه آيون، مرد به نه آيا. اتئون ڏک ۾ هليو آ، پوئتي موٽيو آ، اکين مون پاڻي ٿو وهيس. ڇا ٿو چوي، اي الله! ڪيڏو بي پرواهه آهين. آخر ۾ ٻه لفظ به امان سان ڳالهائڻ نه ڏنئي. الله ڪيڏو بي پرواهه. امان منهنجي ڪري ڏک تڪليفان کاڌيون. ٻه لفظ به ڳالهائڻ نه ڏنئي. هيڏانهن به جواب مليو آ. منهنجي امان جي غسل ڪرائڻ لاء ڪو ئي ڪونهي ڪو. رستي تي رحمت جا ملاڪ مليا اٿس. عيسيٰ پٽ مريم جا ڪاڏي ٿو وڃين؟ چي منهنجي امان دنيا مون لڏي وئي آ. امان دنيا مون لڏي وئي آ. هيڏي ٽڪر جي طرف ٻڪرارن ڏي ويم. چيومان هلو مان سان ٻه ٽي عورتون هلن جيڪي منهنجي امان کي غسل ڏيوارن. ٻه ٽي مرد هلن جيڪي منهنجي امان جو جنازو دفنائن. هاڻي ان ڏک ۾ اکين مان پاڻي دوهاريندو وڃان. اتي رحمت جا ملاڪ ٿا چون ڳڻتي نه ڪر هل ته تنهنجي امان جو جنازو هلي اسان دفنايون.